ربي يا وخاف ربي، راني نقول لك ما تقوليش bonne année. انايا قولي bonne année، انا على تقولي bonne année، يا لي bonne année. راني عام سعيد. ايوا السعادة وراي، ما يقوليش bonne année، لا ما تقوليش bonne année. خاف ربي، هاي نهضر معاك يحيى، ما تقوليش bonne année. سعيد هذا العام. ما العام. كان لا عام سعيد لا والو. عام سعيد هذا بس. يا bonne année جاية. يا هذا عام سعيد. يا وخاف ربي، bonne année جاية. خلع خلع، قول له نزعق، قول له نزعق. العام اللي يدخل عام قول سعيد. له نزعقه. راني زعق، راني زعق. bonne année. ما تعرفيش هذا، ما تعرفيش. قال لي bonne année، قال يقول لي bonne année انايا. قسم من راسي على روحي. امين، كي داير اخويا؟ مليحة. ياو ايو ايو. ما تقوليش ايوا، ايوا تيا. قلت لك ايو برك انا. ايوا ايوا. امين، قلت لك ايو، ما قلت ما تقوليش ايو. لا بصح علاه ما نقولكش ايو؟ راني ندير منها ايو. ما تقولهاش ايوا. ما تقوليش ايوا. زاي زاي، عطيني فادي، عطيني فادي. ما تقوليش ايوا. اسمح لي خويا، اسمح لي امين، اسمح لي. هاك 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 فادي، هاك هاك فادي. ايو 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 انتوما. احكي لي عليها ايو هذه علاه؟ هادي ايو الشعب صاي يتعقد منها. 2019 هذه تاع ايو هذه. تعقد منها الشعب، واحد تقول له ايو يندر اي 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 ايو. ما امين. تقوليش ايو ايو انت يا. واش نقول لك خويا؟ ها؟ واش نقول لك؟ قولي اي اي. اي اي. ايو. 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 الله يهديك. ايو. قادرة اختي. لا، شو قلت لك انا؟ ثانيا. شو قلت لك؟ انت ايش قلتي لي؟ يعني قلت لك عام سعيد. عام سعيدة. ايه. كيف عام سعيد؟ ايه، عام سعيد، هيك هاد كلام كتير حلو. كلام. ايه، يعني قلت لك bonne année. bonne année. ايه. الله يهديك اختي. ليش؟ هكا. ما بدك هالكلام؟ الله. يعني هاد كلام حلو. ماشي حلو. ليش؟ ما تقولي ليش. لك ليش عم تصرخ؟ ثانية. يا الله، شو بو هاد؟ ثانية ما هي، الله يهدي اختي. ايه. حسبي الله ونعم الوكيل. ايه، وانت كمان. ثاني انا ثاني. ايه، لك كمان. انا شو قلت لك؟ ما قلت لك شيء. الله يهدي اختي. ايه، امين. راي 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 ما بالله نخمنها، ما غاديش نقول لك comment tu t'appelles. هاولي قال لي comment tu t'appelles، علاه علاه؟ قسم والله العظيم البارح ما لقيت. علاش comment t'appelles؟ واه، قال لي comment tu t'appelles، علاه اخويا؟ صح normal comment tu t'appelles. لا، ما يطيحليش، ما يوصلنيش، انا متربي خويا، ما عنديش نقول comment tu t'appelles، نقول السلام عليكم او يوصلني خويا. حسبي الله ونعم الوكيل، والله ما لقيتها البارح. عليكم، كي راكم خاوتي، لاباس؟ كي داير امين؟ والله يا خويا. رحمة ربي خويا. كيف كيدخل عليك عام جديد؟ العام الجديد دخل علينا بالفول. بالفول؟ بالفول والحمص والقمح. اه، تما النير. النير. اه صح. الكزاز ام الكاز. اه، تما ماشي bonne année. لا، خاطينا bonne année، حنا تاع شرشم. تاع شرشم وتاع فول وتاع شوية مقليه، شوية رفيس. كاوكاو، شوية سفنج. اه، ونيشان. كاك نيشي رابي، واش وصلني رابيش انا؟ الله العظيم. ها. خصهم غير la biche. رابيش. خصهم غير la biche. ها. وجو la biche. ما تقوليش شري la biche، ما نشريهاش. انا تاع فول. انا هي تاع فول وقمح وفول وحمص. ها شي la biche، ها. وجو. نشري بحبة بيض، ها. ميسك العبه. ها ميساك الحبة، ها.